سلام كمي صنحكم زخبركم تخاتلتنا امباركس نايز ساعات زينا حيزلكم مصيلخو مجمرتا جن ارس زينا اب اسرائيل بوليس تصمبرو جيت ኤርትራውያን ላዕሊ 157 ቆሲሎም መግለጺ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተርን ሃገራዊ ድሕነትን እስራኤል ብዛዕባቲ ኣብ ከተማ ተልአቪቭ ኤርትራውያን ዝተኸስተ ግጭት ካልኦትን ዝብሉ ዜናታት ሒዝና መጽናኩም ኣለና ሰናይ ምክትታል ኣብ እስራኤል ፖሊስ ተጸምበሮ ግጭት ኤርትራውያን ላዕሊ 157 ቆሲሎም ኣብ እስራኤል ከተማ ተልአቪቭ አንጻር መንግስቲ ኤርትራ ተቃውሞኦም ዘስምዑ ሓተት ተዕባ ምስ ፖሊስን ደገፍቲ ድነት ስርዓትን ኣብ ዝተጋጨሉ እዋን 11 ብጥይት ዝተሃርሙ ዝርከብዎም ብሕዱ 157 ከም ዝቆሰሉ ማዕከን ዜና እስራኤል ኣቃሊሕን መሰረት ፀብፀብ ኣገልግሎት ትፅውት ረድኤት ካብቶም ዝቆሰሉ 30 ኣባላት ፖሊስ ኮይኖም ቀሊልን ማዕከላዊ መቆሰልትን ወይዶም ኣሎ ኣብ ተልአቪቭ ዝርከብ ሆስፒታል ኣችሎቭ 11 ሰባት ብጥይት ዝተሃርሙ ከም ዝሓከመን ከምኡን ካልኦት 4 ኣብ ከቢድ ኩነታት ዝነበሩን بعد خمس تجبرلهم من أفليتهم كالوت استجدوا سلفنياتات ناب كالوت هوسبيتالات تل أبيب توسيدهم الله بزعبها لواتهم جن استفلت يلن بوليس أبزوت مجلسي إمباسي إرترا بعد الكايد أبز حسب اللبوتا أنصرت فيستيفال زغنو إرترا وين سلفنياتات أبغورنا ياد هارتوزم زنبر حد صور بوليس سبيرهم نعب مسجمر بوليس أدلاي سجوم تخوص الجميرلو مسرت مجلسي تم أبالات بوليس هو تم بحد كخمس ورق قدر من رجاتهم نفسهم من كرخال برتو كيسم يبل برت ساعته سيفل سبات من بارمن زي من بارمن جنس تنتصر يلن بوليس نتتقاومون بفتان أبز كبروا فتنات أدنزاز بومباتاتن زنبع غازن كم ستقوموا غازيطات تهاجر حبيران بوليس كم زحبروا أبوان جيت سلاسان شعتن تورترات أب تحت قيداتيو أخبرت حق تهاجر نتنا تملالسس تجاه حرخونتات قاصاترو أبزيك على درجة سلزورده بزيكاتهم درو أبتبو تستوافر حيلتات بوليس أما أي تابلات بوليس نبدو تل أبيب توافر مالو أبز حلف ورحي أب كندا شودن أبز نبرة فيستيفال إرتراوين أم مونغو دقفتن منغست إرتراز قاومو سباتن دحرست فترة عقرقر بزحات إرتراوين تقودي منبارهم يفلت تقامت منغست إرترا أتي أبستفل عليه كتماتات أوروبان أمريكان كمون إسرائيل زكير بحلوا فيستيفالات إرترا منغست إرترا بوليتيكا وبروباغاندان كم منش كنزبن كوينيا قلقلي بمباليهم بزحات زكاومو سمزي إرترا دقفتنجن أتي فيستيفالات نبحلوان محبراون وحدة تزبي إرترا زدن فأكبلي ماغوتو أب إسرائيل على إسرائيل حموشنش إرتراوين حتى تعوبا خمزلو سنرات حورات هاجرات يحبرو نسهم كبارنت زي في الهاجرة أقلقلوت هاديموم نمدر بدا سيدا سجيروم دحر بزح مكرانا بتهاجر كم زعتو يقلسو ود 70 عامت بريزيدنت إسياس أفوركي نيرترا خابشان شعت ميتن تسعن حدنات حزو كسب لومي بزي زخنا مرجان قوامن نتهاجر يمرحلو بزحات من إسيات إرترا بسن كتمودة تازي بلو تادرو أقلقلوتن زور دوم استفل عليه جسد 7 مسلاتن كابتهاجر كادمي قدرو خمزلو جلتات تطبقتي 7 مسلاتن كيلاتات تحورات هاجراتن يقلصو منجس إسرائيل نتوم إرتراوين حتى تعبان مسقاق بزح فتناتات سلازقبر زي رجوع متأهي وتيوز اللوام نتانياهو أبجت استساعد في إرتراوين متراس حيل عمام كم زقوم أفليتهم قدامي مينستر بنجامين نتانياهو تمال غدام بحث التعبى إرتراوين أب كتما تل أبيب استفدت أمانة عبن مجمجام منسترات حيل عمام كتوع مخانو بيتصفت فليتو أتنتهم سلفنياتات زي حجوين نبر تقبل استغاثة مجلتي أتحيل عمام أنصارتهم سلفنياتات نزول سرس قمتاتن كرئن بخميك أبتهاجر كم سرزون كزتيو أب تل أبيب أنصارت بإمباسي إرتراس تودبنا بعد متأخر نمقوام بإرتراوين حتى التعبى استخيد تقاومه نابجونس بمغيرو أما أبالات بوليسن سدتنياتاتن كم زغسلو بوليس إسرائيل هوسبيتالات تخبابن حبيرهم كساب حجب زلو صبصاب بوحدو لعلى 157 كم زقسلون شم منتخبهم أب كبير كنتات كم زلو استرفوا 10 مع كلام مقدات 5 بصحمن كالو 9 كأقل المقدات 5 قاتمهم تحبير الله كمون أبالات بوليس مبزحتهم بدرب أمن 5 زقسلون بوليس تهاجر الرقاقي صلوا مع كل حكمنا شبا أتم هرمات لعل عقنو كم زخنوا بمحبر نت مقصلتي جاملة مقدات خبل قليل سوا الهوسبيتال كل تقبتهم هرمات أب كفل صنع كن حكمنا أب أزيو أسكاف كنتات كم زلون تحدها لواتو أتفيو بما تنفستيو بيحجز كم زلو حبيرو أتأب سمينا خفال تل أبيب زجمرة تقامو دحر قطرين عدوبا خبابتات تختم لحمو إرتراوين منجستهم أب تختمان زكايدو زنبر بحلاو وراين مقوام ناجدرون بترنا وزوازون أمن خدر بيو كم استرأي مع كانت زينا إسرائيل أكالحين بتصحفت قدامي مينستر بنجامين نتانياهو بزعبات غنتات بغتصالي حبرتاي وهاب خمس نبرة تفليتو كوميشنر بوليس ياكوف شابتاي كا مس أزاز خدمات تل أبيب سوبر إنتندنت بيريتاز أمار بزعبات غنتات جمجم كايتز بتجبر تخونتات كمان يرو أوشت إرترا بزعبة محدرة بريزيدنت إسياس أفورك عمل كيتون زلفو اللي أبدي أسبورتاتون يرأى خمزلون أبدي حلف أفارحون تمساسل تفتزامتات كجات متزن حميم مسرات أبصبات زينا إسرائيل تم سلفنياتات نبتة فيستيفال كايدلوس تدالو بوتا قصم سلف كايدوم أما جمرتا ببوليس تعاقتهم كوانتا نورو دحرايجن نتحصر تحسون كحلفو جميرهم ناي بوليس هليكوبترات أبسمعت تهاجر زنبيان بوليس إسرائيل وانت أيتي تكوسن سلز نبرة قدرناتات مأكلاي تل أبيب زواكينات يمثل كم زنبرة تكونتات زسنبرة
ዝነበሮም ነበርቲ ሓቢሮም እቶም ሰልፈኛታት ምስ ፖሊስ ተጋጨም መካይና ቃጺሎም መስኮት ናይቲ ኣብ ጥቕኦም ዝነበረ ትካላት ንግዲ እውን ከም ሰበሩ ተሓቢሮም ፖሊስ እስራኤል ኣብ ዝሃቦ መግለጺ ፖሊስ ህይወቶም ኣብ ሓደጋ ከም ዝኣተወ ስለዝተሰምዖም ጠበንጃ ከም ዝተጠቀሙን 27 ሰባት ድማ ከም ዝቆሰሉ ሓቢሮም ኣብቲ ባህላዊ መደብ ክግበረሉ ዝተሓስበ ቦታ ናይ ኤርትራውያን ዲፕሎማስያታት ስእልታት ብምርኣዮም ዝተቆጥዑ ሰልፈኛታት ነቲ ሓጹር ጥሒሶም ብምእታው ጠረጴዛታትን መናብርን ከም ዝገልበጡ ተፈሊጡ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ መንጎ ደገፍትን ተቃወምትን መንግስቲ ኤርትራ ኣብ ጎድናታት ዝተኻየዱ ግጭታት ዘርኢ ቪድዮታት ተዘርጊሕሎ ፖሊስ እስራኤል ከዓ ንኽልቲኦም ወገናት ንምፍላይ ከም ዝፈተኑ ይገልጽ ፖሊስ ኣብ ቅድሚ ሕጂ ብትዊተር ዝፍለጥ ዝነበረ ሕጂ ብኤክስ ዝጽዋዕ ዘሎ መርበብ ሓበሬታ ኣብ ዘውጽኦ መልእኽቲ እቶም ኣብቲ ግጭት ዘይተሳተፉ ኣባላትን ህዝብን ካብቲ ቦታ ክርሕቁ ሓቲቱሎ ኣብ መጀመርታ ናይ ሰሙን ፖሊስ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ደገፍትን ተቃወምትን መንግስቲ ኤርትራ ትማሊ ቀዳም ኣብ ክልተ ዝተፈላለዩ ቦታታት ክእከቡ ከም ዝተሰማምዑ ሓቢሩ ነይሩ ደገፍቲ መንግስቲ ኣብ ጥቃቲ ኤምባሲ ክራኸቡ ነይሮም ተቃወምቲ ድማ ኣብቲ ኣብ ሓፂር ርሕቀት ዝርከብ ኣረጊት ማእከላይ መደበር ኣውቶቡስ ተቃውሞ ከስምዑ ትጽቢት ነይሩ ይኹን እምበር ክልቲኦም ወገናት ቃሎም ከም ዘየኽበሩ ፖሊስ ገሊጹ ስሙ ዘይተጠቕሰ ላዕለዋይ ምንጪ ፖሊስ ንጋዜጣ ሃሪተስ ብምጥቃስ ብደረጃ ሰልፊ ኣዝዩ ገሪሙና እቲ ፍጻሜ ኣብ ምዕራባዊ ገማግም ጥራይ እትርእዮ ትርኢታት እዩ ኢሉ ቅድሚ ሕጂ ኣብ መንጎ ዝተፈላለዩ ውድባት ኤርትራውያን ሓተት ተዕቋ ዓመፅ ተራእየሎም ፍጻሜታት ነይሮም እዮም ኣብ 2019 ኣብ ደቡብ ተልኣቪቭ ኣብ መንጎ ደገፍትን ተቃውምትን መንግስቲ ኤርትራ ኣብ ዘጋጠመ ግጭት ሓደ ደጋፊ ተስርዓት ዝነበረ ሓታት ተዕቋ ብኻራ ተቐቲሉ እዩ ኣብ እስራኤል ካብ ኤርትራ ዝመጹ ኣስታት 25000 ሓተት ተዕቋ ከም ዘለውን መብዛሕትኦም ድማ ቅድሚ ዓመታት ብዘይ ሕጋዊ መንገዲ ካብ ግብጽ ሰጊሮም ዝኣተው እዮም ነቲ ስርዓት ዝድግፉ ኤርትራውያን ከም ስደተኛታት ዓለም ለኻዊ ሓለዋ ዘድልዮም እኳ እንተዘይመሰሉ ሰበስልጣን እስራኤል ግን ኣብ መንጎ ሓተት ተዕቋ መሰረት ፖለቲካዊ ምትእስሳሮም ፍልሊ ከም ዘይገብሩ ማዕከናት ዜና ውሽጢ ዓዲ ይሕብራ ብፍላይ ኣብ ዝቐረበ ዓመታት ኣብ እስራኤል ኤሮፓን ሰሜን ኣሜሪካን ኣንጻርቲ ብመንግስቲ ኤርትራ ዝውደብ ባህላዊ መደባት ተቃውሞታት ብሳዕቤን ዝፍጠር ግጭትን ዓመፅን ከጋጥም ምጽንሑ ተንተንቲ ፖለቲካ ናይቲ ዘባ ይገልጹ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ቶሮንቶ ካናዳ ከካይድ ዝተሓስበ ናይ 3 መዓልታት ባህላዊ ፌስቲቫል ኤርትራ ደገፍትን ተቃውምትን ስርዓት ኤርትራ ድሕሪ ምግጫው ተሰሪዙ ኣብ ወርሒ ሓምለ ኣብ ጊሰን ጀርመን ንመንግስቲ ኤርትራን ዝድግፉ ኤርትራውያን ዝተወደበ ዓመታዊ ፌስቲቫልን ንምብታን ዝተኣኻኸቡ ኣስታት 200 ዝኾኑ መንእሰያት 26 ኣባላት ፖሊስ ከም ዝተሃርሙን ልዕሊ 125 መዝገብ ክስ ተኸፊቱ ከም ዘሎን ፖሊስ ጀርመን ሓቢሩ ነይሩ መግለጺ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተርን ሃገራዊ ድሕነትን እስራኤል ብዛዕባ እቲ ኣብ ከተማ ተልኣቪቭ ብኤርትራውያን ዘጋጠመ ጎንፂ ካብ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር እስራኤል ዝወፀ ሓበሬታ እቲ ኣብ ከተማ ተልኣቪቭ ዝተፈጥረ ዕግርግር ብጉጅለ ብርጌድ ንሓመዱ ቀዳማይ ሚኒስተር ናታንያሁ ኣብ ልዕልቶም ኣብቲ ናዕቢ ዝተሳተፉ ዘይሕጋውያን ሰሊኾም ዝኣተዉ ሰባት ከምኡውን ካብ ጽባሕ ዝውሰድ ምድራስ ስጉምትታት ንምምርማር ሓንቲ ፍሉይ ጉጅለ ንኽቐውም ኣዚዙሎ መግለጺ ሃገራዊ ድሕነት እስራኤል ሚስተር ኢታማር ቤን ጊቪር ካብ ሃገሮም ንምስጓግን ኣንጻርቶም ናዕቢ ዘበገሱ ተወሳኺ ስጉምትታት ንምውሳድን ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ሞሼ ኣርበል ክራኸብ እዩ ምስ ዝተፈላለዩ ወከልቲ ህዝቢ ተራኺቦም ነቶም ናዕቢ ዝለዓሉ ጉጅለ ብርጌድ ንሓመዱ ንምጥራስ ዘድሊ ኣማራጺታት ክጥቀሙ ምዃኖም ዝህቦ ዘሎ ጋዜጣዊ መግለጺ ሓቢሩ